بسم اللہ والصلاة والسلام علی رسول اللہ، اما بعد۔ عزیزان محترم، مرچیگی مئے حدیث موضوع یک عظیم دعائے بابتا انت اور اے دعا گوں لیلۃ القدر گوما تعلق داریت۔ معنی کہ انسان بایدیں کہ رمضان آخری دہیں مبارک شپاں اے دعائے گوں کثرت گوما بوانی۔ انچو کہ سنن ترمذی، سنن ابن ماجہ، مسند امام احمد حدیث انت۔ بی بی عائشہ رضی اللہ عنہا روایت کن، گوشی من جست کو اللہ رسول صلی اللہ علیہ وسلم اور مگو واجہ منا بگوش، انگا ما زانت کہ لیلۃ القدر کجام شپا انت۔ و دگہ روایتاں تہا اتکاں، چونکہ مسند امام احمد، سنن ابن ماجہ روایت انت، ارأیت ان وافقت لیلۃ القدر ما ادعو؟ واجہ بگوش گوں انگا لیلۃ القدر من نصیب بی، من اللہ توفیق دا لیلۃ القدر، تو واجہ ما کجام دعایا بلوٹاں؟ دگہ روایتاں تہا اتکا کہ ما اقول فیہا، واجہ اے شپا ما چی بگوشاں؟ ادا یک کسانیں فائدہ زیرگ بی کہ صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین آئین گورا مقرر بیتگ، آیاں ہم اے چیز زانتا صحابہ کرام رضی اللہ عنہم اجمعین کہ لیلۃ القدر دعائے شپ انت۔ بلے ہو، لیلۃ القدر دعائے شپ انت، لیکن بی بی عائشہ رضی اللہ عنہا حدیث تہا جست کن کہ واجہ ما و زانیں کہ دعائے شپ انت، لیکن ما کجام دعائے گوں کثرت گوما بوانیں، کجام دعائے گوں کثرت گوما بلوٹیں؟ لہذا پیغمبر صلی اللہ علیہ وسلم ارشاد فرمائنت کہ قولی، بگوش، یقینا اے دعایا بوان، اے دعایا بلوٹ، اللہم انک عفو تحب العفو فاعف عنی۔ چندے الفاظ منی عزیز اے دعائے، لیکن اے یک بلاہیں معنی دارا، یک عظیمیں دعائے۔ معنی ہمشیں کہ یا رب العالمین، اللہم انک عفو، یا رب العالمین تو معاف کنوکے، تحب العفو، اور معاف کنگ یا رب العالمین ترا دوستیں چیزا، تو پسند دارے معاف کنگا، فاعف عنی، یا رب العالمین منا معاف بکن۔ تو شاہد ہمشی کہ یک عظیمیں دعائے، بایدیں کہ انسان اشیا گوں کثرت گوما بوانیت، خاص کر تاکیں شپاں۔ ماہ رمضان المبارک آخری دہیں شپ کہ استاں و خاص کر تاکیں شپاں انسان اے دعائے گوں کثرت گوما بوان، پرچا کہ پیغمبر صلی اللہ علیہ وسلم اے مبارکیں دعا بی بی عائشہ رضی اللہ عنہا سوج دا کہ انگا ترا اللہ توفیق دا لیلۃ القدر، گڑا تو اے دعایا بوان۔ تو باید انسان واسطہ ہمشیں کہ انسان ماہ رمضان المبارک آخری دہیں شپانا اے دعایا گوں کثرت گوما بوانی، اے دعایا بے یل مدنت۔ دعا انت کہ اللہ سبحانہ و تعالی مارا و شمارا و سرجمیں مسلمانا اے مبارکیں حدیث سرا عمل کنگے توفیق بدیات۔ آمین رب العالمین۔ وصلی اللہ وسلم علی نبینا محمد وعلی آلہ وصحبہ وسلم اجمعین۔